Bismillah wa salatu wa salam ala rasulillah. Alors aujourd'hui j'ai décidé de refaire toute une vidéo parce que j'ai jugé utile d'expliquer plus la source هذه اللي ما شرحتها لكمش مليح وكي شغل حسيت انايا كي شغل ما وصلتش المعلومه اكزاكت. سي بور سا انا راح نعاود لا فيديو تاعي. بون الاخرين عندكم غير هذا اللي شافوا ديجا لا فيديو يعاودوا برك هذه. الى اللي ما شافهاش يكمل حتى الاخر. بون راح نشوفوا لا فيديو تاعنا. راح نبداو بيان سور لو تكست تاعنا كي نشوفوا هذا السوجي. بيان سور رانا نهضروا كي يكون عندنا سوجي واحد، مره اخرى راح نهضروا كيفاش كي يكون عندنا دو سوجي. دونك هنا واش راح نديروا كيما مالفين، راح نديروا لي فيد تاعنا. كل فيد كل الينيا كي بريسيد ان باراغراف نسميوه ان باراغراف، وراح نديروا لي نيميرو. on va numéroter لي باراغراف تاعنا. هذا الشيء يعاوننا بزاف كيما هضرنا. صافي عندنا 4 باراغراف. Marie Briand c'est l'auteur du texte. وهذه Amaury Yimikami point 2010 c'est la source parce que راهي entre guillemets entre parenthèses plutôt. وانا je n'ai pas fait attention parce que اي حاجه تكون entre guillemets ولا entre parenthèses c'est une source ولا entre guillemets. صافي هذه c'est la source. عندنا Marie Briand واش دارت؟ دارت un texte dans lequel elle a parlé de l'internet et des jeunes et des adolescents, mais elle s'est appuyée sur l'expérience de Amaury Yimikami qui a démontré la thèse هذه. il a démontré يعني برهن عليها باللي الانترنت ما عندهاش تأثير سلبي على لي جون اللي يكونوا ديجا هما لاباس عليهم نفسيا. صافي هذه هي واش دارت؟ هي pour mieux convaincre, pour donner plus de crédibilité à son message, elle s'est appuyée sur l'expérience de Amaury Yimikami. هذه c'est une femme professeure à l'université de Virginie. J'espère bien que هذه الفكرة راهي ليك لحقت. راح نديرو bien sûr la première lecture وراح نديرو la deuxième lecture en même temps. راح نديرو في la deuxième lecture on va fragmenter, on va découper les phrases تاع النص تاعنا، ومن بعد راح نجبدو الافكار تاعهم، ومن بعد راح نديرو une troisième lecture qui nous aide à renforcer ولا à confirmer هذوك les idées اللي عندنا. انا واش راح ندير؟ راح ندير لكم la lecture تاع هذا le texte. Il y a la troisième lecture. Beaucoup de parents s'inquiètent de l'usage par les adolescents de Facebook. MySpace, MySpace, lasqa fi ba'daha, c'est attaché, ou autres sites de réseaux sociaux. On a la phrase. N'y a-t-il pas un risque pour leurs enfants de créer des relations amicales artificielles qui se substituent aux rencontres réelles, ou de faire de mauvaises rencontres et de subir de mauvaises influences? Une étude est de nature à les rassurer. Elle suggère que de telles pratiques ne sont pas si dangereuses, du moins pas pour ceux qui se portent bien. Amaury Yimikami, Yimikami, professeur à l'université de Virginie, et son équipe ont comparé la vie relationnelle de 92 adolescents dans le monde réel et dans celui de leurs réseaux sociaux. Il apparaît que les jeunes gens sociables ayant des relations positives avec de nombreux amis ne font qu'enrichir leur nombre de relations par l'intermédiaire des réseaux sociaux d'internet. Par contre, هذه toujours كي تلقاو opposition ولا لازم تدوروا عليها. Par contre, les adolescents plus solitaires ou qui ont des problèmes pour se faire des amis dans la vie réelle
fréquentent peu ces sites et éprouvent également des difficultés à nouer des contacts. Enfin, ceux qui manifestent des troubles, agressivité ou dépression recherchent sur les sites des gens qui leur ressemblent. En d'autres termes, les sites sociaux ne se substituent pas aux relations réelles, mais en d'autres termes, enfin, mais les renforcent. Ils n'ont de mauvaise influence que sur ceux qui ont déjà des comportements pathologiques. L'intérêt de cette étude est d'avoir comparé le comportement de la sociabilité de ces sujets à des évaluations effectuées sur eux 8 ans auparavant, alors qu'ils n'avaient que 13 ou 14 ans. Il en ressort que la qualité de leurs relations sociales est restée stable. Cela relativise donc fortement l'impact des sites internet sur la sociabilité habituelle des jeunes. Les parents des jeunes adolescents, sans problème, n'ont pas à s'inquiéter de l'influence des sites sociaux, résume Amoury Mikami. En revanche, prévient-elle, ces sites ne compensent par la solitude ou les difficultés relationnelles et renforcent les penchants morbides des adolescents à problème. Marie Brion, Amoury Mikami, 2010. C'est la date de l'édition. Alors, راح نشوفوا حنا لي كيستيون نتاعنا. راح نشوفوا ونرتبوهم ساهل ما نرتبوهمش من نديرو هكذا نكوشيو برك بون كيما هذه الاولى راح نخليوها هي الدوزيام ولا تخوازيام. دائما نشوفوا واش هي مي ما راحش نريبونديو عليها ديريكتومون. هذه سهله، هذه اوسي سي فاسيل صافي نريبوندي على هذه. هذه ثاني سهله سي فاسيلمون. هذه شويه elle demande plus de concentration. نخليها شويه. هذه ثاني شويه elle demande plus de concentration. راح نقراو. هذه ثاني سهله. وين هذه تدوموندي شويه وقت نخليوها شويه. وهذه ثاني فاسيل دونك. وهذه نخليوها مع الاخر كي شغل لو تام. هذه لازم حتى نفهم التكست تاعي مليح باش نقدر نريبوندي. صافي نعاود نولي قلنا الكاتريام هذه سهله غولوفي يعني سهله. هذه شويه لازم لها شويه تخمام نخليوها اكي رونفوا لي برونون. هذه تخير ثاني سهله كي تكون تعرف النص تجيك سهله. هذه تجبد ثاني فيها شويه فيها خدمه شويه اسمها لازم نكون فاهم مليح ونحوس وكل شويه يحكم لي الوقت نخليها شوي. هذه سهله وهذه نخليوها هي الاخرى. هما ثاني خلوها هي الاخرى حتى تكونوا فاهمين النص تاعكم. راح نبداو بلا بروميير كيستيون. لا بروميير كيستيون تاعنا واش قال لكم؟ بون تحبوا تعرفوا اسكو هذا ارغيومونطاتيف ولا راح تقراو هذا الباساج الاخر. Les parents des jeunes adolescents sans problème n'ont pas à s'inquiéter de l'influence. شوفوا l'influence يعني هنا كي شغل رانا ولينا شغل في l'argumentation les avantages ولا les sites sociaux. résume Amoury Mikami. en revanche شوفوا هنا en revanche هذه في المقابل هذه تاع لوبوزيسيون. توجور لوبوزيسيون نلقاوها جينيرالمون. شوفوا شحال من ارتيكولاتور تاع لوبوزيسيون جينيرالمون في التكست ارغيومونطاتيف. روحوا هنايا prévient-elle ces sites ne compensent pas la solitude ou les difficultés relationnelles et renforcent les penchants morbides. هنا نلقاو شغل في لي مو ميليوراتيف لي مو بيجوراتيف.
هنا صافي راهو ليك النص راهو ارغيومونتاتيف، راهو ليك ارغيومونت. نزيدو نشوفو لي كيسيون. نلقاو شوفوها من لو كلاسمون هذا، انا راح نكلاسيو كي شغل دي مو ميليوراتيف دي مو بيجوراتيف في الوسمو. هنا نزيدو نحوسو. شوفوا هنايا اموري ميكامي ديمونتر ها يعني يبرهن، يعني هذا التكست تاعنا هو تكست ارغيومونتاتيف، سي ان تكست ارغيومونتاتيف. ميم لو تكست اكزورتاتيف ثاني تلقاو فيه ارغيومونت وهكذا، بصح راح تقراو هذيك لا فراز الاخرى ولا لو باراغراف الاخر، راح تلقاو باللي راهو ليك il invite les gens ولا راه يقول لهم je vous invite ولا راه يقول لهم nous pourrons faire quelque chose. تلقاو لو شون ليكسيكال تاع لا سوليداريتي، تلقاو المهم كلمات تاع سبيسيالمون تاع ليكزورتاسيون. راح نبداو حنايا بلا كيسيون 1 بلا ما نجاوبوا عليها ثمثم. Dans ce texte, l'auteur parle de يعني راه يهضر على les psychologues et l'internet, les adolescents et l'internet ولا les professeurs et l'internet. نروح نشوف هنا على واش راهو يهضر. شوفوا اشاك فوا راهو يهضر les adolescents. en بعد les relations amicales. شوفوا فيسبوك، ماي سبيس، réseaux sociaux، enfants. نزيدو comparer 29 adolescents، les jeunes gens. شوفوا توجور راهو ليك يهضر على les adolescents، ها les jeunes adolescents. صافي هو يهضر توجور يهضر على الانترنت ويزيد يهضر او ميم طون على لي زادوليسون. صافي هذه متاكده باللي هذه بصح انا ما نكتبهاش نخليها حتى نزيد نجاوب هذه وحتى نتاكد مليح ومن بعد نجاوبها، مش راح ننساها. نكتب رقم 1 ولازمني نحترم الارقام نتاع لي ريبونس تاعي، ما نقدرش هذا نخليه مع الاخر ونكتب فيه 10، لازم لا خليته مع الاخر نكتب 1، ما نكتبش 10. Classez les mots et expressions suivants. Bon, expression et mots, ça fait فيزوج ولاو non masculin. Même expression non féminin راح معها مو يولي masculin. expression وش هي؟ expression هذو اللي فيهم زوج كلمات ولا نصف جملة. عندنا solitaire, manifester des troubles, nouer de contact sociable, relation positive, penchant morbide. هذو راح نكلاسيوهم les adolescents à problème, les adolescents sans problème. شوفوا هما كي يعطوا لكم حاجة كيما هذه سوجي كيما هذا راهو سهل بزاف، باسكو علاه وعطى لكم دي شيفر لكم النص، ديكودي لكم النص تاعكم. صافي ما تخافوش منه. كي يكون عندكم تكست كيما هذا فيه الطابلو هاو بين لكم واش كاين في النص هذا، هو خطر باسكو علاه عطى لكم هذا باسكو النص واعر شويه، فيه لا ديمونستراسيون، فيه البرهنه. بون هنايا صافي راهي باينه، راهي يهضرنا لوتور على لي زادوليسون ا بروبليم، لي زادوليسون سون بروبليم. وشوفوا كيف وضح لكم على الانترنت. هنا تبداو ديروا دي زيبوتيز دو سونس، تبداو تستنتجوا على واش راهو ليك يهضر النص. بون عندنا كي يكون عندكم كيما هذو راح نديروا كيما سوليتير راح نديروا عليها ناقص، مانيفيستي دي تروب راح يديروا عليها ناقص، اضطرابات يعني اظهار اضطرابات. سوليتير يعني واحد وحيد هكذا ماهوش مع ماهوش اجتماعي. نوي دي كونتاكت حاجه مليحه نديروا لها بوزيتيف. سوسيابل راح نديروا لها بوزيتيف. ريلاسيون بوزيتيف راح نديروا لها بوزيتيف. ومن بعد بونشون موربيد راح نديروا لها ناقص، يعني هذه مو بيجوراتيف، هذه سي مو ميليوراتيف. بصح انا مانيش راح نحط، راح نزيد نتاكد في النص تاعي باسكو نقدر انا نقول لك باللي la cigarette elle est nocive par exemple pour la santé.
نتايا هذا مول النص يقول لك باللي لا سيجاريت حاجه ستيمول لا تيت اوفر لا جوا كل على حساب هو النص، ماهوش يقول لك انت على حسابك نتايا، انت نتمل با دون لو تكست، هو على حساب النص. نروح نتاكد وين نلقى هذو، سواء نروح نحوس على ادوليسون ا بروبليم ونلقى هذو العناصر قدامه، سواء راح نحوس على هذه العناصر باسكو هو هذو راه استنتجهم، ولا يقدر يعطي لي باغ اكزومبل في النص غير هذو وانا نستنتج هذو، ماشي شرط يعطي لي كلش مع بعضها. نروح نحوس هنايا ها هو ادوليسون بون هنايا وراهي هذيك ليكسبير اموري 92 adolescents. ومن بعد قال لك dans le monde réel et dans celui des réseaux sociaux, il paraît que les jeunes gens sociables ayant des relations positives avec de nombreux amis ne font qu'enrichir leur nombre de relations par l'intermédiaire des réseaux sociaux d'internet. Par contre, les adolescents plus solitaires ou qui ont des problèmes. شوفوا هو عطالكم برك qui ont des problèmes. صافي نستنتجوا برك باللي هذو ils ont pas des problèmes. دايما لازم نستنتجوا، ماشي ها هو عطانا صافي نشوف هذه راهم مع هذا والاخرين راهم مع هذاك. صافي ها هو راهي سوليتير راح تجي هنا خلاص كيما درتهم لكم قد سوليتير و مانيفيستي دي تروبل و بونشو موربيد راح تجي ادوليسون ا بروبليم، والاخرين راح يجيو لهذه. Amaury et Mikami rassurent les parents ayant des enfants sans difficulté relationnelle. Relevez dans le texte la phrase qui le montre. Rassure يعني Amaury et Mikami يطمئن les parents باللي هذه الانترنت ما عندهاش باللي les enfants باللي les parents ayant des enfants sans difficulté relationnelle يعني اللي راسور يعني طمئنهم على الانترنت. نروحو نحوسو وين كاين لي بارون، وين كاين يميكامي، وين هو اللي راه يهدر ها ريزوم اموري ميكامي ريزوم اموري ميكامي. واش راهي الريزوم؟ لي بارون دي جونز ادوليسون سون بروبليم نون با ا سانكيتي. هاو كيفاش راهي يطمئن فيهم نون با ا سانكيتي. de l'influence des sites sociaux يعني راه يقول لهم راه يطمئن فيهم على الانترنت. هاي الجواب تاعنا. راح نروح دركا في الكاتريام. relever dans le texte 4 termes qui renvoient à internet. شوفوا هنايا كيفاش راح نديرو كيما قلت لكم توجور رايحين تبوزيو لا كيستيون. دائما كي تخرجوا كلمه رايحين تهضروا بوزيو لا كيستيون. كي نقولوا ادوليسون تقولوا quelle est la relation entre l'adolescent et l'internet. quelle est la relation واش هي العلاقه بين الانترنت والادوليسون؟ كاينه علاقه باسكو الادوليسون دائما يستعمل الانترنت. فيسبوك واش هو العلاقه تاعها مع الانترنت؟ بيان سور هي من الانترنت. ماي سبيس هي ديجا سيت. زيدو ريزو سوسيو باينه. انا نهضروا كي يكون ماهيش حاجه باينه. باغ اكزومبل نديرو موفيز رونكونتر، نقولوا واش هي العلاقه بين الانترنت وموفيز رونكونتر؟ كاينه باسكو الانترنت دي فوا تعطي لك لي موفيز رونكونتر. بصح انا مانيش راح نروح نسبق ندير لي موفيز رونكونتر ونخلي فيسبوك وماي سبيس وادوليسون وريزو سوسيو. نو انا راح نجبد هذو ومن بعد اذا ما كانش وكل نبدا نسقسي نقول موفيز رونكونتر واش علاقتها مع الانترنت؟ كاينه عندها علاقه باسكو دي فوا دير دي موفيز رونكونتر. هذه هي دونجوروز ها واش هو علاقتها مع الانترنت؟ دي فوا الانترنت دير حوايج دونجوروز، يولي العبد هذاك اكرو على الانترنت، يولي ديبوندون دو الانترنت. صافي هنا كاين حوايج نيجاتيف. بصح انا دائما منين نهز هذو لي قراب ليا قبل ومن بعد نروح لبعد. نروح دركا للسانك. 5 elle suggère نحوسوا عليهم نراهم. دونك لقينا لي برونون هاهمليك لي وعندنا
ال. بون نبداو نقراو دائما كي يكونوا عندنا لي برونون هكذا نبداو نقراو لا فراز تاعنا ملي تبدا من البوان. Une étude est de nature à les rassurer. صافي هنا نولي نقرا منا حتى لهنا. هنا معليش نقدر نقرا 3 فوا 4 فوا ما يهمنيش، 5 فوا 6 فوا 7 فوا عندك الوقت. Beaucoup de parents s'inquiètent de l'usage par les adolescents de Facebook, MySpace, les autres هاي حتى ومن بعد نديرو une étude et de nature à les rassurer. Rassurer qui راح تطرحوا هكذا. Rassurer qui لازم تلقاو un nom pluriel, un complément d'objet direct à rassurer les وينهم لي هذو لازم pluriel. المهم pluriel. انا مازال ما شفتش اسكو فيمينا ولا ماسكولين باسكو هذا مش موضح لي. لي راسيوري دونك وينهم هذو اللي عندنا هنايا هاهم بوكو دو بارون. لي بارون عندنا باغ اكزومبل اللي كان شاك في لي زادوليسون واش راح يدير يعاود اولا راح تستعمل لا غرامير ومن بعد راح تستعمل لا كومبريهنسيون. ماكش راح ماكش ان روبو تستعمل غير لا غرامير، نو راح تستعملهم في زوج. بون لي شك في لي زادوليسون نشوفوا ا راسيوري لي زادوليسون. نو اون ايتود اي دو ناتور ا راسيوري تطمئن لي زادوليسون ولا تطمئن باسكو ها لي بارون كي سانكيات هما اللي راهم متقلقين ماشي لي زادوليسون. صافي هنا لي بارون. ال سوجير تقترح، هي تقترح. لازم نلقاو ان فيمينا من قبل سوجي من قبل. كاينه عندنا غير هذه une étude suggère que telle pratique ne sont pas si dangereuse. صافي هنايا هي une étude. روحوا السؤال الاخر. اموري ميكامي démontre يبرهن. démontre هو يبرهن. Alors, صافي هنايا il démontre quoi? Que les réseaux sociaux sont nocifs. Que les réseaux sociaux sont nocifs pour les jeunes. Oula, les réseaux sociaux sont inoffensifs pour les jeunes. Oula, les réseaux sociaux sont sans intérêt pour les jeunes. هو واش راه يقول؟ راه يقول بلي les réseaux sociaux sont inoffensifs pour لي جون، يعني ما همش ضارين ضارين. وكامل ليتود هذيك بينت باللي ها راه غاسيوري نون با ا سانكيتي. المهم هنايا اسم كاين ها اون ايتود elle suggère que telle pratique ne sont pas si dangereuses. هاو ne sont pas si dangereuses. صافي حوايج بزاف يبينوا لنا باللي هذا لوتور هذا راه يحب يبين لنا، هذه المراه هذه حبت تبين لنا باللي الانترنت ماهيش نوسيف. بون عندنا هنايا بلوتو الانترنت ماشي نوسيف. à quelle expression voilà à quelle expression et mot du texte s'oppose هذو les mots s'inquiéter, sociabilité des jeunes, relation artificielle. راني هنايا شرحتهم هاهم. s'inquiéter يعني يتقلق، لقيناها قداش من مرة à plusieurs reprises. rassurer. sociabilité des jeunes solitude. relation artificielle يعني مزيفة، لقينا بزاف الناس تعاود le mot réel. dans ce texte l'auteur هذه هي la visée communicative. convaincre et rassurer les parents que le Facebook n'est pas aussi nocif سهلة هذه هي. attirer et avertir les parents que le Facebook est nocif, ou la sensibiliser les parents et les jeunes que le Facebook est à éviter. هذه هي الجواب نتاعنا. شفتوا هنايا باللي لي لونغ هي بلوتو تاع لاتر هذا بلو فاسيل على سوجي تاع سيانتيفيك. هنا دوكا لو تيتر تاعك رايح تشوف لو تيب تاع النص و لو تام، لازم هذو في زوج يكونوا حاضرين في لو تيتر تاعك. نعطي لك انايا هنا وعلى واش هضرنا. حنا هضرنا على الانترنت اي لي جون.
بصح كيفاش راح تبين له بلي هذا ارغيومونطاتيف؟ راح دير له لي زافونتاج ولا لي انكونفينيون دو الانترنت، راح دير له لي انكونفينيون دو الانترنت، راح دير له بور او كونتر الانترنت، راح دير له ديفوندر او سوبوزي على الانترنت. المهم راح تبين له باغ اكزومبل كي يكون تكست اكزورتاتيف واش دير له لوتي كونتر الانترنت، كي يكون عندك تكست هيستوريك ليستوار دو الانترنت. كل حاجه راح سينو راح ما تديش العلامه نتاعك. علاه تقولوا دائما انايا خدمت وما ديتش؟ خاطر ما تعرفوش هذو الحوايج. انا بون راني كملت هذه، رايحه دوك نهضروا على لو كونت روندو اوبجيكتيف. لو كونت روندو اوبجيكتيف رايحين نشوفوا نديرو لو تكست اون كور ديكزاميناسيون ولا اون كور داناليز، يعني النص اللي رانا بصدد تحليله. اي سون تيتر ما عندوش تيتر. écrit par ou la rapporté par Marie Brion. Extrait de ou la relevé de ou la tiré de Amaury et Mikami en 2010. Le texte comporte 1, 2, 3, 4 paragraphes. En bas, dans le texte, l'énonciateur parle d'un thème très important qui est où تحطوا هذا الجواب les adolescents et l'internet. إلا شكيتوا في روحكم تغلطوا فيه سيو ديروا حاجه تشبه لهنايا وما تكتبوش هذا. كون تغلطوا تقولوا لي بروفيسور الانترنت راحت عليكم، لازم تكتبوا قد. الو ومن بعد نبداو نديرو لوتور بوز لا بروبليماتيك، يطرح الاشكاليه. علاه درت لكم هذه هي السهله، اللي خاف يغلط يدير هذه وتحطوا هذه وين هذه تخلص بالكاستيون. هاي اذا كان ما لقيتهاش باسكو دي فوا ما كانش تستنتجها وحدك برك، واش راح دير؟ رايح دير قلنا اذا ما عطالكمش ما كانتش فورمولي هذيك لا تيز، واش راح نديروا؟ اخي عندكم لو تيت لو تام، ها هو لو تام، راح نزيدوا له pour ou contre ou contre voilà les adolescents et l'internet ولا pour et contre l'internet، pour et contre l'internet. ولا راح تحطوا هذه كيما راهي، ولا راح نقولوا par exemple l'internet a-t-elle un risque pour les jeunes. l'internet لازم تعرفوا تصيغوا هذه الحوايج. a-t-elle a-t-il voilà. Voilà les réseaux sociaux plutôt, les réseaux sociaux ont-ils un risque sur ou là pour les jeunes. هذه هي لا بروبليماتيك. ومن بعد ديروا هنايا الوغ هاني جبت لكم ها وين خدمتو. l'énonciateur Marie Brion pose la problématique y a-t-il pas un risque وتحطوا هذيك لا فراز الاولى. بعد il s'appuie sur l'expérience يستند على l'expérience de Amaury et Mikami. لما عرفتوش ديروا برك l'auteur dit que Amaury et Mikami professeur à l'université son équipe. ها هي تكتبوها حتى لهنا، ها هي حتى السوسيو، حتى السوسيو هايليك. دونك تكتبوا كامل هذه ومن بعد ديروا il conclut que يستنتج أن il conclut que les jeunes gens sociables ayant des relations positives. المهم تسلكوا رواحكم هكذا. Il s'appuie sur l'expérience de Amaury professeur à l'université et son équipe qui ont comparé حتى sociaux. ومن بعد هنا on découvre
نستنتج ولا نكتشف que les jeunes gens sans problème ont des relations positives et ils sont sociables. كيفاش جبناهم؟ هاهم منا. On découvre que les adolescents à problème sont solitaires, manifestent des troubles et des penchants morbides. Au contraire, aux adolescents sans problème qui sont sociables, qui ont des relations positives. كلش من الطابلو، كلش تجبدوه من الطابلو. بون على بالي هو تجي صامتة شويه كان نشرح لكم في الفيديو، بصح المهم انتم سيو كيفاش تفهموني برك. ومن بعد ماري بريون واش دارت، راني نكتب لكم باش تفهموني مليح. ماري بريون conclut que selon qu'il faut pas s'inquiéter de l'influence des sites sociaux comme le résume Amaury Mikami. هذه هي يعني راهي تقول لكم باللي ما كانش حتى مشكل كيما راهي يقول أموري ميكامي. ومن بعد راح نشوفوا la conclusion. L'auteur veut à travers son texte démontrer كيما هزينا هذيك الكلمة démontrer et convaincre que les réseaux sociaux ont aussi des points positifs. ومن بعد راح نديروا هذه conclusion تاع compte rendu critique باسكو طلبتها لي وحده عاودت على جالها. Conclusion à ajouter dans un compte rendu critique للغات الأجنبية فقط. Moi personnellement, je ne suis pas tout à fait d'accord avec l'auteur car les réseaux sociaux ont toujours contribué à l'échec scolaire et ils ont provoqué plusieurs problèmes dans la société. تقدر تكون conclusion كيما هذه، كيما تقدروا تديروا كريتيك تاع la langue et tout. أنا نخليكم، راني طولت عليكم بزاف، اسمحوا لي والسلام.